سلام فتواتن كبرانن أما العالم تركو نيشانا لي بيتسر ببزلهم بو سلامكم بزح ترف في بلالي أنكو عدوما نوشانا لي بالسلام مزاهم لما عندي حزلكم زمزاهو فيديو خاعة كم تلمود على تاوي شرفي بزقدي معراقا ويكعا بحاولة كندينيو نزول حابيرنا نرينا أسكع فيديو في الزامن هذا كذا تلو بآخرة يعدم نيشانا لي حدش تزهونكم سابسكرايب نبرز هونكم كعا لايك شير نقولكم نختبرتاتو عني بتحت سناي لاو لايك شير نتقول لك حاولوا بينا مسكن قوية لو ما عنتي قنبت عصرت حدا ويكعا ماي عصرت تشعتا زرزر هاجرات كمني أمريكا دولار يورو سويسرلاند فرانك كندا دولار أستراليا دولار كويت يونايتد عرب إمارات درهم إسرائيل شقل باوند سترلينج قطر سعود عربية بحرين جوردان تركي جبسي سويدن عمان وزت هزبل هالرينا سنة أنحيت بمجمرة أنريو ناي أمريكا دولار ياو يكرسلوا معنتي بناي بلاك ماركت بتشرح حزي مزي بناي قلي بانك خانة بناي إثيوبيا نقد بانكي حزي مز أخون مالتيو حدا ناي أمريكا دولار بناي إثيوبيا بلاك ماركت بزقرم بزحزن كنتات 250 قرشن 0.3 سنتيمن كشرف كله $100 15 شحن شوعته 230 إنها تشرفه وعلى دولار بتعميق قرناش أرينان هيو مالتيو قصيلنا نريو يورو يكون يورو بناي إثيوبيا بلاك ماركت 277 قرشن 32 سنتيمن كشرف كله 100 يورو 10 شحن شوعته 232 قرشن ناتشرفه وعلى أزيون بتعميق قرناش أرينان هيو قصيلنا نريو ناي سويسرلاند فرانك حدا ناي سويس فرانك بناي إثيوبيا بلاك ماركت يكعب بحوالة 292 قرشن 11 سنتيمن كشرف كله 100 ناي سويسرلاند فرانك 19 شحن كل 211 قرشن يمثله قصيلنا نريو ناي أستراليا دولار حدا ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت 100 قرشن نتبي 00 سنتيمن كشرف كله 100 ناي أستراليا دولار 10 شح بتشا يمثله مالتشو كبرات أحواتي قصيلنا نريو ناي كندا دولار حدا ناي كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت 213 قرشن 0.3 سنتيمن كشرف كله 100 ناي كندا دولار 11 شحن 300 كلتان يمثله مالتيو بمقصال نريو ناي إنجليز باوند سترلينج حدا ناي إنجليز باوند سترلينج بناي إثيوبيا بلاك ماركت كلتا 210 قرشن 0.8 سنتيمن كشرف كله 100 باوند 21 شحن 8 قرشن يمثله مالتيو قصيلنا نريو إذهب علمنا أقدماي درجة تسريع تركب بخبار التشرف ناي كويت دينار حد ناي كويت دينار بناي إثيوبيا بلاك ماركت ويكعا بحوالة 514 قرشن 68 سنتيمن كشرف كله 100 ناي كويت دينار 51 شحن 468 قرشن يمثله مالتيو قصيلنا نريو ناي إسرائيل شقل حدا ناي إسرائيل شقل بناي إثيوبيا بلاك ماركت يكعا بحوالة 43 قرشن 35 سنتيمن كشرف كله 100 ناي إسرائيل شقل 4 شحن 335 قرشن يمثله مالتيو بمقصال نريو ناي تشاينا يوهان حدا ناي تشاينا يوهان بناي إثيوبيا بلاك ماركت 10 قرشن 59 سنتيمن كشرف كله 100 ناي تشاينا يوهان 10 شحن 100 ناي تشاينا يوهان كلتا شحن 75 قرشن يمثله مالتيو قصيلنا نريو ناي كواتر ريال حدا ناي كواتر ريال بناي إثيوبيا بلاك ماركت 40 كلتا قرشن 31 سنتيمن كشرف كله 100 ناي كواتر ريال 4 شحن كلتا 231 يمثله ويكعا شحناي كواتر ريال 4 كلتا شحن 31 قرشن يمثله مالتيو كواتر زلهم كمزي يمثل قصيلنا نريو ناي سعود عرب ريال
حدا ناي سعودي عرب ريال بناي إثيوبيا بلاك ماركت ويكعب بحوالا 42 قرشن 45 سنتيمن كشرف كله شح ناي سعودي عرب ريال 42 شحن 45 قرشن يمزلو مالتيو ناي سعودي ساناتي ميق ناشارينا نيو كبابي 7 سنتي ناشارينا نيو 43 حليفو نيرو مالتيو أزيلنا نريو ناي يونايتد عرب إمارات ويكعا ناي دبي درهم حد ناي دبي درهم بناي إثيوبيا بلاك ماركت 43 قرشن 7 سنتيمن كشرف كله شح ناي دبي درهم 43 شحن 7 قرشن يمزلو مالتيو ناي دبي درهم بزح قناش أيرينا نيو أزيلنا نريو ناي بحرين دينار حد ناي بحرين دينار بناي إثيوبيا بلاك ماركت 419 قرشن 0.5 سنتيمن كشرف كله 100 ناي بحرين دينار 41 شحن 905 يمزلو مالتيو أزيلنا نريو ناي جوردان دينار حد ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت 320 قرشن نتبي 3 سنتيمن كشرف كله 100 ناي جوردان دينار 22 شحن 330 يمزلو مالتيو أزيلنا نريو ناي أومان ريال حد ناي أومان ريال بناي إثيوبيا بلاك ماركت 410 قرشن 36 سنتيمن كشرف كله 100 ناي أومان ريال 41 شحن 36 قرشن يمزلو مالتيو بمقزال نريو ناي سويدش كرون حد ناي سويدش كرون بناي إثيوبيا بلاك ماركت 15 قرشن نتبي 0.3 سنتيمن كشرف كله 100 ناي كويت 100 ناي سويدن كرون 100 ناي سويدن كرون شحن 500 3 يمزلو مالتيو ويكعاش 15 شحن 3 يمزلو مالتيو بمقزال نريو ناي جبزي إيجيبتشن باوند حد ناي جبزي إيجيبتشن باوند بناي إثيوبيا بلاك ماركت 3 قرشن 0.5 سنتيمن كشرف كله 100 ناي جبز باوند 305 يمزلو مالتيو أزيلنا أنريو ناي تركي ليري حد ناي ترك ليري بناي إثيوبيا بلاك ماركت 4 قرشن 0.9 سنتيمن كشرف كله 100 ناي ترك ليري 409 يمزلو مالتيو كبرات حواتي لما عنتي قنبت 11 ويكعا ماي 19 كمزي كشرف وعلو بلاك ماركت مالتيو كبرات حواتي نسهم كندي تشرفوا ولهم نزلهم حسب إذا كومنت تصحفوا ببلاك ماركت حزون كنا شرينا لي يسمون زي كندوم كنا شرينا له مالت كينو وكأنسي مالت أيكون كيت شو ودو أجرها بيلومو سماي كم زقلل بزي من مطرطر جزءنا أيام مالتي أنا كرشهم دحزيت لليو كأنسي لكم كيت الأخوة مالتين نحزي ليكم يو جزيها ونحزي ليكم كم بزل شارف من الأول شجر يولن سو كرات حواتين يلو ما عند بريزي أتمثل نيرا سكعبي دفت أمان استخدات لكمني كابل بنا مسكن كويا شير لايك سبسكرايب مغواروون أي ترسعوا 300 ريال 400 سبسكرايب طاقين سالس هالشح دك عبيت واي معاري بقونت يزو لكم أنا سكابل بيزا مسكن إكزافيري خبره الليك كرات حواتي حزون عخاتكم حيزة نا 5 شح من قدي 5 شح سبسكرايب مالتيو إنا إكزافيري خبره اللي بدعم يسفتوكم من خبركم من كل جزء نتبرتها تعني يعني اللي مالتيو بدعم يسفتوكم من خبركم من سلسلنايو باي باي.